واجہ دگہ سوالے، سوال ایشی کہ ما اشکتا گوشی جن جو استیں مردم ءَ را زوری با علاقہ ءَ چہ، یک علاقہ ءَ چہ دومی علاقہ، یک ملک ءَ چہ دومی ملک ءَ با۔ پرچہ اے خاص پر ما اکثر کہ عربانی کرا ننداں، عربی گپا جنن کہ اے مردم ءَ را ادا چہ برتگے دگہ ایریا ءِ توکا۔ تو یعنی اے چیز اسلام ءِ روح ءَ جو استیں ایک حقیقت ہے یا کہ نہ؟ اول ما بزان جن اللہ رب العالمین ءِ یک مخلوق ہے، ہنچو کہ ما انسان اللہ رب العالمین ءِ مخلوق ہیں۔ اور ہمے وڑا جن ہم اللہ رب العالمین ءَ عبادت ءِ حکم داتگاں، ہنچو کہ انسانانی ہم داتا۔ جی ہاں۔ اللہ بیان فرمانی، یا معشر الجن والانس الم یأتکم رسل منکم یقصون علیکم آیاتی وینذرونکم لقاء یومکم ھذا۔ اللہ بیان فرمانی، اے انسان و جنانی ٹولیاں، آیا شمئے تہا رسول نیتکا چہ شمئے جندا؟ علماء گوشاں، جنانی تہا ہم رسول اتکا، یعنی جن ہم پیغمبر بوتگا، آہانا جنان، دومی جنان دین اسلام ءِ دعوت داتا، سوج و سر کتا، تا ہما وقتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتکا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم آخری نبی ہیں کہ آ جن و انسانانی واسطہ، درستانی واسطہ اتکا۔ جی ہاں۔ جن ہم یک مخلوقے، اللہ رب العالمین ءِ عبادت ءَ کناں، ہنچو کہ ما شما مسلمان اللہ ءِ عبادت ءَ کنیں۔ جنانی تہا ہم مسلمان ہا، کافر ہا، ظالم ہا، ہنچو کہ مسلمانانی تہا ہم انسانانی تہا ہا، جی۔ ہنچو جنانی تہا درستیں چیز ہستاں۔ جی۔ اور یقیناً اے چیز ہم ہستیں کہ جن، اندے ما گندیں کشی بازیں مردم جنا گتا، جی۔ آ گپ جن کشی جن گپاں، اے چیز ہم ہستاں حقیقتاں۔ جی۔ اللہ رب العالمین بیان فرمانی، الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس۔ ہما مردم کہ سود وراں، آ پاد نیاینت، بزاں چہ قبرا قیامت ءِ روچا، بلے ہمے حالا پاد کاینت چو ہما شخص ءِ وڑا کہ گنوک کتگ جنے ءَ چہ گور جنگا انت۔ جن یکے ءَ گی اوسرا انچو گپ جنت، کوکار کنت، جی۔ ہلوت کنت، یعنی سود ءِ وروک ہمے حالت ءَ قیامت ءَ پاد کے۔ جی۔ چدا چی ہم ہمے معلوم بو کہ انسان ءَ جن گی، اے، جی۔ راست ہے اور حقیقت ہے۔ جی۔ اور حدیث ءِ تہا کہ یک کسانیں طفلیا ہنچو جنا گتگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا آورت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اخرج یا عدو اللہ فانا رسول اللہ۔ فرمائنت، درا اے اللہ ءِ دشمن، جی۔ ما اللہ ءِ رسول آں۔ گڑا جن در ات و گونڈو صحیح سلامت بو۔ اور اے ہم ہستیں کہ جن یک مردم یا چہ یک جاگہی یا دگہ جاگہی یا براں، اے بوت کنش امکان ہا۔ اچھا۔ اے بازیں قصہ ہم دے واقعہ ہنو تقریباً 2-3 سالہ پیسر اگشاں یکے ہنچو بیماری بوتا، جنا گتا۔ اگشاں لوگ تہا شپا ما لوگ کبل کتا۔ اچھا۔ ما دیتا تا مئے چک شپ نیما لوگ کبلیں، چابی مارا گوناں، چک گاریں۔ اچھا۔ چکاں ما ٹیلیفون کنیں، دگہ بازار و علاقہ یاں، گوشی ما اودایاں۔ نزاں کہ چونیا شتا۔ یعنی اے لہتے ہما حقیقی چیزاں کہ مردم دیما واقعہ بوتگاں۔ جی۔ اور ہمے وڑا حضرت عمر رضی اللہ عنہ زمانگا یک شخص 4 سالہ تاں گار بو۔ اچھا۔ 4 سالہ چہ بعد دوبارہ آ شخص اتک وتی لوگا سر بو تو آئی ہمے گپ جا کہ جناں منا برتا اور منا بستگ و منا جیل اش کتا۔ پدا مسلمانیں جن و کافریں جنانی درمیانا جنگ بوتا، جہاد بوتا۔ گڑا ہمے مسلمانیں جناں منا پچ کتگ و منا دوبارہ آورتگ و وتی منزلا سر کتا۔ اے ہم یک ثبوتے۔ جی۔ اے حدیث روایت امام بیہقی ءَ وتی کتاب ءِ تہا آورتا اور امام البانی صحیح کتا۔ جی۔ یعنی اے چیز بوت کن کہ جن مردم ءَ یک جاگہی ءَ پہ دگہ جاگہی ءَ ببا یا مردم ءَ گنوک بکن۔ جی۔ بلے مسلمان ءَ چہ چیزا ترسگی نہیں ابداً۔ مسلمان، جی، مترسی۔ جی۔ پرچہ جن اللہ ءِ مخلوق ہے، تو ہم اللہ ءِ مخلوق ہے۔ بلکہ جن ءَ چہ انسان ءَ ترسی۔ بلے ہنچو کہ آ پکائیں مسلمانے بی، دین ءِ زوروکی بی، اے اذکارانی پابندی کہ صحب و بیگاہ ءِ اذکار رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا گوشتگاں۔ جی۔ اے شپ ءِ وپسگ ءِ اذکار، اشانی مردم پابندی ءَ بکن، دنیا ءِ تہ ءَ نہ جن آئی ءَ نقصان دات کن، نہ سحر و ساحر آئی ءَ نقصان دات کن، نہ جادو مسلمان ءَ ہچی نقصان دات نہ کن۔ جی۔ وقتے کہ اذکارانی پابندی ءَ بکن، اللہ رب العالمین آئی ءَ چہ درستیں چیزاں چہ حفاظت ءَ کن۔ انشاءاللہ۔ مرچی ما گندیں اگاں یکے بیماری تہا مبتلا ایں، ما آئی دیما قرآن ءَ تلاوت کنیں، پرچا آ دمان ءَ آئی ہما شیطان ہم دور کے، دمانا سار بی، وش بی۔ یک کہ ہمے بیماری تہا ما ہمے دما آئی سرا کنیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا سوج داتگا۔ جی۔ مسلمان باید ایں وتی صبح و بیگاہ اذکارانی پابندیا بکن، وتی نمازا پہ ٹیم بوانی، جی۔ وپسگ اذکاراں بوانی، تو انشاءاللہ آئیا ہچی نقصان دات نہ کن۔ جی، واجہ 2 منٹ استے، ہمے سوال کن دیما بری۔ جن دگہ علاقہ برگا چہ بعد انسان یہ بوت کن کہ انسان بے خیال کن من کئے اوں؟ منا کئے آرتا ادا؟ واللہ عالم، اے چیز چہ ہما مردم کہ آئی برتا، ہما آئی بلکن تجربہ بی۔ جی ہاں۔ ما نزانیں، واللہ مطلب انسان عالم۔ خیالاتاں چینج کت کن؟ انسان خیالات و فکراں جن چینج کت نہ کن۔ آئی خیال، ہاں، وقتے کہ ہاں، ہمائی جن ہمائی تہائیں کہ گتگی، ہما وت گپائیں، بلے جن گپائیں، ہمائی زبان اے ٹیما دگہ وڑیں گپ جن، دروگ ہم بندی، انچیں گپ جن کہ مردم آ گپانی سر اعتبار و باور مکن۔ جی۔ باز انچیں مردم آ کہ جن گی، مثلاً تو آئی دم کنگا روے، تو ہمے مردم آ دم کنگا کہ بیماریں، اے ہنچیں گپ جن وتی ہمساہگانی بارہا، رشتہ دارانی بارہا، تاکہ یکے دومی دشمن بہ بی، فساد بہ بی۔ فساد بہ بی۔ جی۔ علماء گوشن، اے ٹیما کہ یکے جنا گتا تو اے دم کنے، ہر وڑیں گپ جن، ترا فلان سیادا چو گوشتا، فلانے چو تئی دمبائیں، فلانے ترا سحر کتا، منا فلانے تئی سرا داتا، اے وڑیں چیزاں مردم باور مکن، پرچا کہ فساد کنگ لوٹاں۔ البتہ انسان ءِ تہا کہ آ جن دوبارہ در کئیت، انسان ءِ عقل و ہوشا ساری حالت ءَ عقل و ہوش گار نہ بی۔ ہما ٹیما کہ جنا گور جتگ و گون انت، آ ٹیما وڑ وڑیں گپ جن۔